بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، کچھ ساڑیاں سنو، کچھ اپنیاں سناؤ۔ اج موجود ہاں اساں رٹھوعہ ہریام برج، اسلام گڑھ وی آخی سکنے ہو اس کی، چکسواری وی آخی سکنے ہو، کیونکہ اسلام گڑھ یہ پل تعمیر کیتا گیا۔ تعمیر کیتا گیا کیا کہ جد تک زیر تعمیر ہے، تعمیر نہیں ہویا۔ راشد صاحب، ذرا کلیئر کری تے مارسو، دسو، پل کہ فی الحال تقریباً تھوڑا جہا ہی سفر ہے، باقی تو سارا اس ٹائم کمپلیٹ ہوئی چکیا ہے، لیکن مزید کچھ رہی گیا جے۔ تے باقی جڑا سفر ہوئی رہیا، تساں تکی سکنے ہو جناب، موٹر سائیکل اور مچھوے وچ رکھے جانے اور پار کیتا جانا۔ راج صاحب، ادھر مارسو، ایک مچھوا جناب اس ٹائم ریڈی ہے، دو ٹھکانے لگے ہوئے اتھے۔ تے اے پار اور پائی اور جائی رہے جناب، سفر نی طرف گامزن۔ چار موٹر سائیکل بما، چار پنج چھ بندے اس نے وچ لوڈ ہے۔ اور تقریباً اے ہے کوئی راشد صاحب، 500 میٹر ہوسی ہے تقریباً سفر، یا ہن کیا پتہ کتنا کوئی سکنا ہے، لیکن اے پار رار مچھویاں نے ذریعے موٹر سائیکل ہونے، کیونکہ اے سفر اس وجہ سے اختیار کیتا جانا، ایک تے ٹائم نی بچت ہونی، تے دوسرا مکی لگنا راشد صاحب پٹرول نی وی کافی زیادہ بچت ہونی ہے۔ روپیے کنے؟ 20، ایک بندے نے، موٹر سائیکل نے وی 20، تے ترے سواریاں وین تے موٹر سائیکل کی بھائی ترے سواریاں روپیے 60 کنے تے جناب پار پہنچائی ہونے۔ تے او پارلا علاقہ راشد صاحب دا ایریا، مطلب کہ کافی زیادہ پھری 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 تے جائی اتھے اچھنا پینا ہے۔ تے اس وجہ سے یہ رستہ کافی زیادہ شارٹ ہے۔ تے ہن دعا ہی ہے کہ جلدی جلدی کمپلیٹ ہوئی جائے۔ لیکن ایک رستہ رکشہ، راشد صاحب رکشہ بنا ہے، مچھوا جس کی کشتی ہے۔ راج صاحب زوم کری تے وی دسی سکنے ہو تساں اپنے ناظرین کی کہ اس ٹائم تھوڑا جہا رش کم ہے، صبح نے ٹائم کافی زیادہ ہونی کیونکہ میرپور عوام جانا ہونا کافی زیادہ، تے اس وجہ سے اس ٹائم۔ باقی ماشاءاللہ ادھر حضرات مچھیاں وی پکڑی رہے راشد صاحب۔ تے یہ جڑا ایریا ہے پہلی مرتبہ اساں اس نی ویڈیو ریکارڈ کرن لگے ہاں، تے تساں دوستو دعا کرنی ہے کہ جلدی جلدی یہ، باقی ہن دعا نہ پری ہے ہن اے پل، اپیل تے کری نہ سکنے اساں، کیونکہ اپیل تے کافی زیادہ بندے کری رہے۔ ہن دعا کرو کہ جناب کسا نے ذہن اچ اے گل پے تے اے برج جڑا ہے، پل جس کی رٹھوعہ ہریام برج آخنے، کمپلیٹ ہوئے جلدی جلدی۔ تے اپروں سفر کراں اساں، نیچیوں نیچیوں اساں کی اے تکلیف جڑی ہے نا برداشت نہ کرنی پے۔ تے راشد صاحب اے پل ایک واری صحیح کری دسیا نے نا۔ یہ مین جڑے راشد صاحب اتھے دو پلر ہے، ایک او پار پلر ہے، او مارسو سامنے، ایک پلر اتھے بنایا گیا تے دوا بالکل سیم ہے جتھے اساں کھڑے ہیں نا، یہ پلر اتھے بنتا ہے۔ تے یہ پلر شاید راشد صاحب یہ کوئی اس کی کوئی شاید سپورٹ دئی تے کوئی نویں طریقے نال اس کی کھڑا کرن شاید، کیونکہ اس وجہ سے شاید ڈیلے ہے، کیونکہ باقی تے میں نہ دسی سکنا۔ راشد صاحب اتھے وی بھائی اور جناب تیار ہے، ریڈی ہے سواری گڈیاں نی، تے اے وی ہن لگسی ہے ماشاءاللہ۔ ایک انجن اپر مچھوا آیا، 2 منٹاں پار تے رار، 2 منٹاں کیا ادھا منٹ وی نہیں لگنا ہے، پار ہوئی جاسن۔ تے راشد صاحب، ہے تے بڑا خطرناک سفر ہے، کرنے رہنے ہیں، کیونکہ میں وی جدوں اچھنا یہ شارٹ سفر ہی اختیار کرنا ہے۔ تو ویدر بڑا سوہنا ہے راشد صاحب، موسم اتھے تساں پتہ ہے منگلا ڈیم وے نہ کنارہ وے، تے خوبصورت جا موسم نہ وے، ہریالی نہ وے، اے ہوئی ہی نہیں سکنا۔ کہ ملے اتھے مقامی بزرگ جڑا کہ سواریاں کے یعنی مسافر جڑے بندے انہاں کی رار تے پار کری رہے، انہاں نے سفر کی آسان بنائی رہے۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم۔ جی چاچا، کیا ناں ہے تساں نا؟ شہباز۔ شہباز ناں ہے۔ کیڑی جگہ گھر ہے تساں نے؟ نیو سٹی۔ نیو سٹی میرپور وچ۔ جی، جی۔ تے چاچا مکی دسو کہ اے جڑا پار تے رار کرنے ہو، جی ہاں۔ تے ماشاءاللہ کافی زیادہ بندے اچھنے اس تھرو یا زیادہ تر ادھروں سفر کرنے؟ نہ جی، ادھروں شارٹ ہے، ادھروں کر رہے ہیں سفر زیادہ۔ کتنا کُ سفر بچی جانا ہے اگر تساں ادھروں جاؤ، ادھروں نی نسبت اگر ادھروں کرو؟ ادھروں کوئی 35، 40 کلومیٹر بچ جانا۔ 35، 40 کلومیٹر بچی جانا ہے سفر ساڑا۔ ہاں۔ تے اے جڑے آ پل ہے، اے کدوں شروع کیتا گیا تھا تے اجے تک کمپلیٹ کیوں نہیں ہویا چاچا؟ یہ پل جڑا کمپلیٹ تاں نہیں کیتا گیا کہ اتھے دلدل ہے نیچے۔ دلدل؟ دلدل۔ ٹھیک ہے۔ ہاں، پلر بنانے نے، لیکن پلر جڑے نا کھلونے نہیں اپنی جگہ۔ اتھے پیسے نی ضرورت ہے۔ ٹھیک ہے۔ ہاں، پیسہ زیادہ ہوئے تے پھر اتھے کھل جانے نے۔ دلدل۔ اچھا، اس نا مطلب اس وجہ سے ڈیلے ہے؟ اس وجہ تو یہ ڈیلے ہے تے یہ سٹیل نا پل ہن پروگرام ہے بنے نا۔ یہ کدوں تک متوقع ہے کوئی؟ یہ کوئی پتہ نہیں، جدوں گورنمنٹ کولوں پیسے مل گئے کمپنی، ادوں اے بن جاسی۔ اچھا، جد تک انہاں کی پیسے نہیں ملے۔ جا، جا۔ تے باقی چاچا، اے جیڑے دو پلر ہے، اے جیڑے بنائی گئے، کوئی سپورٹاں بناسن انہاں کی، اسے کی سٹیل کی سپورٹاں دیسن؟ ہاں، اے سٹیل کی سپورٹاں دیسن رسیاں نال۔ اسے اتھے ادھر وی اس طرح بنائے جاسن؟ جا، جا، ادھر بنے نے، بلکہ ایک بھرائی ہونے جگہ ہے۔ اچھا، اس نا مطلب اے جیڑا پانی ہے جتھے اس فی الحال پانی نے اندر ہے۔ بالکل، بالکل۔ اتھوں پھر سپورٹ دتی جاسی تے اس کی بایا جاسی۔ اس نا مطلب ہے کہ وچ پلر نہیں ہونا اور۔ پلر نہیں ہونے لگا۔ اس نے وچ باسن شیٹ تے اس کی پھر کھلاسن سپورٹ۔ بالکل، بالکل۔ بہترین چاچا جی۔ باقی چاچا جی، میں اے دسو کہ جیڑی سواری پار تے رار کرنے ہو، کتنے روپے گھننے ہو فی سواری نے؟ اے 20 روپے لے رہے ہیں۔ 20 روپے ایک بندے نے سواری نے؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ جی چاچا جی، چلو اے وی تساں نی ایک نیکی ہے کہ بندیاں کی رار پار کری رہے ہو، کیونکہ کافی زیادہ ایک تاں انہاں نا وقت بچنا ہے۔ جی ہاں، جی ہاں۔ تے مشکلات ہونی کافی، تے دعا ہے کہ چلو اللہ تعالیٰ جلدی اس کی کمپلیٹ ہی کرے۔ بالکل۔ دعا ہی کری سکنے آں اساں، اور کیا کری سکنے آں چاچا؟ بالکل۔ بڑی مہربانی جناب۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی راشد صاحب، آن دیو موٹر سائیکل تے اس کی بہو مچھوے وچ۔ او پرانا دور یاد آ گیا راشد صاحب۔ چھوڑ دو ابو، چھوڑ دو۔ چھوڑ دو، چھوڑ دو، چھوڑ دو۔ اے دا، اے پے گیا۔ ہن لاؤ راشد صاحب، جیکٹ لاؤ۔ ماشاءاللہ انہاں نا جڑا انتظام ہے بڑا زبردست ہے چاچے ہوراں نا، کہ جیکٹ لائی تے باقاعدہ سیکیورٹی ہے نا جی، کوئی پتہ کونی ہونا برے وقت ہے نا راشد صاحب۔ یا جیکٹ لائی وی چنگی ہونی ہے۔ تو کار لے جانی ہے۔ جناب، سفر جناب ساڑا شروع ہون لگا۔ ساڑے نال ایک ہور بھائی ہور وی ہے۔ السلام علیکم جی، ماڑا بھرا، کیا ناں ہے تساں نا؟ اجمل محبوب۔ اجمل محبوب، کیڑی جگہ رہنے ہو؟ اسلام گڑھ۔ اسلام گڑھ۔ تے روزانہ اچھنا جانا رہنا تساں نا؟ نہیں، نہیں، بس شادی۔ میں پڑھنا اتھے یونیورسٹی۔ اچھا، اچھا۔ راشد صاحب، ہن پتہ نہیں آواز اچھسی یا نہیں اچھنی ہے۔ تے نال نال پل وی دسنا تے نال نال مچھوے نی سیر وی۔ بڑا ہی مزہ آئی رہیا اس ٹائم، پیسے وی تے مزے وی۔ کیا چیز؟ ہاں جی راج صاحب، کوئی ڈر شر تے نہیں نا لگی رہیا؟ نہ، نہ، راشد صاحب ہوراں نے ڈر شر نہیں لگی رہیا۔ تے نال اتھوں ذرا صحیح کری مارنے جاسو پلر تاکہ اتھوں صحیح دسی جاسن ہے۔ دسنے پے؟ ذرا صحیح کلوز کری تے دسو۔ گارڈر شارڈر، ٹی آر شی آر سارا کچھ پیا وا، لیکن بس دیر ہے تے اپر پلیٹ نہیں، جڑا کہ چاچا ہور بائی رہے سے۔ ہاں، اگے ایک ہور چاچا ہور گل وی دسی رہے سے کہ اتھے کوئی آنے سادے لوک وی ہونے نا، تے او آنے اتھے نیچے کوئی بلا ہی ہے، تے او جڑے پلر کھائی جانی، اتھے پلر نہیں ٹکنا پا۔ تے میں آخیا، چاچا جی، تساں دسو باؤ اپنی زبان وچ۔ انہاں آخیا، نہیں، میں نہ بانا۔ میں آخیا، چلو میں بائی اوڑساں۔ راشد صاحب، پار مارسو، ماشاءاللہ، سفر ہوئی رہیا۔ ادھر وی اے جناب کراس ہوئی رہے مچھوا جات۔ اے چکاں، اے اچھن دیو، اچھن دیو۔ اپر جانا پیسی۔ آئے ہائے ہائے، میں آخنا کمال ہوئی گیا نا ماڑا بھرا۔ راشد صاحب، نذرانہ دیساں نا جی، جیکٹاں لیسن تے نذرانہ دیساں۔ جی تے ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، بس ایہہ سفر سا ساڑا مختصر جا۔ اساں آئے آں تے میں چلو تساں نال وی ایہہ جرنی جیڑی ہے اساں اپنی رٹھوعہ ہڑیام برج نی، ایہہ اساں شیئر کری اوڑاں۔ نال او پرانا دور وی یاد تازہ ہوئی جاسی، جدوں مچھوے وچ رار پار ہونے ہونے سے بندے، تساں کی وی اپنا او پرانا دور ذہن اچ آئی جاسی۔ اس پلے نی مہربانی ہے کہ اے راشد صاحب اساں اے سفر کیتا۔ تے امید ہے کہ تساں کی اے جیڑی ویڈیو پسند آئی ہوسی۔ تے فیر ایک واری ریکویسٹ کرنا ہے، دعا کرو اے پل جیڑا ہے کمپلیٹ ہوئی جائے جلدی جلدی۔ اللہ حافظ، بائے بائے۔ ساڑے مکنے نہیں ارمان، ماڑا بنسے کدوں مزمان، او ماہیا ڈڈیال نیا۔